عزوز سلام تنبصحكم زخبركم تعزبتي كما يتمسيون لهم صوني 31 جنبوس ترلوا هاجراون أهجراون زينات حيزلكم قريب زلخو إرمياس جبريل عليه بقدام النت أرستاتو أما حدا رزوبا قاش وركا أب نوزوبا كركبة سلاسل زلو لمعتها ومدباتين قاسون تعذبوا إرتراين تغمات إسرائيل دباين سمين إماراتن تنبل نازنت بخبز بلا معرق أبعلهم لومي أب موشبي مأكلات بستجبر مرمراتات 33 زيجاتات بكورونا مركافون ترجعيتو. كيف إسرائيل أب مونغو إسرائيل حماس استبت حاسم مع مقرأ استوسي زلاغن مقبار أب زخ الجودة زتين. من قست تشاينا سدرابيتات ثلاثة كل عقول داكم زفقده تجديتو. من قست تشاد سراويت ريبوبليك مأكل أفريقيا أب لولا وجزاتو آتيو متقعتات كم دفت كسيسو. أب زرزراتو أب نوزوبا كركبت ترجياتات بروجكتات ماي أبيات تمرتن كالن زد تقلل لمعتها بروجكتات سلاسلالو نزي كاب زجمر عمت أوصيرو زلو مدباتن قسقاسون معزب أما حدار زوبقاش وركا عودتا كايدولو وكيل إرنا أكال مبراهتو بز ملكا زيناو تبطب أدالي والله سامرايت ليفيو كتغرويا أما حداري زوبا قاشباركا أمباسادر محمود علي حوري أبرحو كبابيتات نو زوبا كركب الزلوة محدارات كبابي مسرتاوي محبراوي أقلقلوت نخرخبا كابز حلف عام الجميرو نزل سلاسل زلو مدباتن قسقاسون معزاب كاب إسران حموشن كساب إسران شوعاتن قنبت عدتا كايدو التعدت كاب أمالاي تبقيزو كساب حراناي زغطل زلو مسرح انتسرقيا أما محدارات كبابي لوكايب آتاي أقمايتن كالوت كبابيتاتن زتااتاتو زلو بروجكتات كرب ستماي أما محدارات كبابي آتاي أقمايتن أكايدن أما تصفاف زبتحات كالات مرتي أو آتاي زبقاقس زلو نتفتات كوماو جرادين كمو نتفتات مدبرات عنا لوكايبن أقمايتن زتقالل نيرو أتل معاتون أقلقلتون نتفتات بوهرت بروجكتات عدي هالو كفليهن تساولو مع زوبا قاشباركا جنفر منيسر تمرتي زوبا قاشباركا من محدار نو زوبا كركبتن حزبتان تتقامدي كبابيتاتونيو زي سلاسل زلو نتسرع زكاتاتلو زلو أكلات أبزهابو مبرهي أتي كبابي من زلو رحقن بحريو بدهوتاتن غونغونيتي زتكبر زلو بروجكتات زرقح أقلقلوت إريتال تكالات عنان فليت أمتك قبرلو أزخاخيروم أمباسادر محمود مستكبرتين يتسرحن وكلت هزبن أبز قبروميت أتعمام أمعوالتي كبابن مسترهو نبرتن زلو أستواصو بمتقاس أبوانو نخزازن بوغن من محرار زواقاش باركا زدلي متحبار كمزقبر أرقاقيجو أبتو عدد صحافي هقدف أب زواقاش باركا أمباسادر محمود علي جابرا وانا دايرتر كفليهن تاول معات من محرار زواقاش باركا إنجينير إدريس إبراهيم كمون أم محرارين زواق كركبت آتو عبد الكريم إدريس ركبو محالفتي تساتيفهم نيرام إرتراين تغماتو إسرائيل دباين سمين إماراتن وترون خلد دلوات بزبل تيما تنبل مبل 3 عامت نات بخبز بلا معرقة بعلم كابت بوتا زبط حنا حبريتا ملكا تساب تداليلو قرمس كالقرز جير كأربوي محبركم إرتراويان نبرت إسرائيل بعسران تشعتن قنبات بكتما تل أبيب بزكايدو ببهلاون سنة أباون مسندوتات زدمق معروك سنة سرعات استساتفو زيقاتات ودابيتاتن بمحيال مدبات هاقراو مقته نمدنفاع تساتفنتو من أبركتو من نمعزاز قالو محديسام اتسنبل بمنسيات زقومت حداس قجل بهالي بزقربتو هاقراو تعمزيماتات قدمتاتن كالت حستن دميقو منبارو اتيزبز حنا حبريتها أفليتو إذا كم زيلن كله أب دباين سمين إماراتن زقمت زيجاتات بعسران شوعتن قنبت أب كأسر بيت صحفة قنصل هاجر إيرترا أب دبي بعلنا سنة سنبيلام أبتي سنة سرعة استرخب أمباسادر إيرترا أب حبرات إمارات عرب أتو عثمان محمد عمر أب زسمعو قال مبل 3 عامتنا سنة تأمر مخته حزبنا دمق عوتات أب زمز قبل زلو واني بعل مهلاو فلينت كم زلو بمتكاس يوهان أو نملا حزب إيرتران حيلتات مكل خالن قليسو أبو منبر محبركم دباين سمين إماراتنا أتو عبد القادر محمد سعيد بوغنو وترو نخلو دلوات زبل نايلو عمد تيما نحلفن مسان ذات أساسر رزين ملأخت زحزل مخانو بمتكاس إرتراوي أبزهال ويهالو نقود داي هاقرو وترو دلو كمزخانة قليسو حبريتا كاب مينستر تعنا لومي 31 جنبوت أب موشبي مأكلات زباطات مأكل دبوباوي كأي بحري دبوبن عن سبان بالسجبره ناي لابراتوري مرمراتات 33 زيجاتات بكورونا فيروس ملكافهم ترجعيت له نساتهم دماء 10 شعاتن أبس مرازوا مأكل 3 أب عسب زوبا دبوباوي كأي بحري كلته أب سنعفة زوبا دبوب حدد ما أب كرن زوبا عن سبات وشيوم تنحيم
إذا خمزيلون كله أب هوسبيتالات تعقبهم كنكن كجبرلهم صنحوا 16 أب زوبا ماكل 15 أب زوبا قشبركة 10 دما أب زوبا دبو بتقلال 4 حدن زيجاتات حاويم تفاني مالو بزي مسرت تقلال قطري بكورونا فيروس تلخفو زيجاتات كساب لومي 4994 بتحلو 3853 كابزيوم حاويم سفانو 14 بمستفليو كل 227 دما جنا أب هوسبيتالات تعقبهم زركويم منيستر تعنا 30 حدن جنبوت كل 20 حدن ኤምባሲ ኤርትራ ኣብ ሱዳን ዝወደቦን ልዕሊ 15 ጋንታታት ዝተሳተፈውን ግጥማት ኩዕሶ እግሪ ንዋንጫ ናጽነት ብዓወት ጋንታ አልትሓድ ተዛዚሙ ካብቲ ቦታ ንዝበጽሐና ሓበሬታ ዳናይት ገብረህይወት ከተቕርቦያ እዚ ካብ ወርሒ መጋቢት ክሳብ ወርሒ ግንቦት ዝተኻየደ ውድድር ኣብ 8 መድረኻት 56 ግጥማት ብምእንጋድ ብውዕውዕ ስፖርታዊ ጭውነትን ናይ ተወዳዳርነት መንፈስን ከም እተሰላሰለ ካብ ካርቱም ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጡ ኣብቲ መዛዘሚ ስነ ስርዓት ኣምባሳደር ኤርትራ ኣብ ሱዳን አቶ ዒሳ ኣሕመድ ዒሳ ኣብ ዘስምዖ ቃል ስፖርት ማዕረማዕረቲ ኣካላውን ጥዕናውን ረብሓታቱ ኣብ ጥምረትን ምድልዳል ሓድነትን ዘለዎ ኣበርክቶ ዓቢ ምዃኑ ሓድነቱን ክብርታቱን ዓቂቡ ዝኸይድ ሕብረተሰብ ድማ ዝኾነ ሓይሊ ይኹን ሽርሒ ከም ዘየሰንፎ ብምሕባር እቲ ውድድር ኣብ መጻኢ ብዝለዓለ ውዳበ ክቕጽል ምዃኑ ኣረዲኡ ኣብ ቦምበር ፌደሬሽን ኤሪሊ 2021 መንእሰይ ያዕቆብ ተስፋይ ብወገኑ ኤምባሲ ኤርትራን ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ካርቱምን ከባቢኣን ዝገበሩሎም ኩሉ ማዳያዊ ደገፍን ምትብባዕን ብምምስጋን ቀጻልነቱ ክወሓስ ምእንቲ ኩሎም ዜጋታት ኣበርክቶኦምን ሱታፊኦምን ክዕዝዙ ተላብዩ ሓላፊ ህዝባዊ ጉዳያት ኤምባሲ ኤርትራ አቶ እስማዒል ሙሳ ድማ እቲ ብመንእሰያት ተወዲቡ ብመንእሰያት እተመሓደረ ንኣስታት 3 ኣዋርሕ ዝቐጸለ ውድድር ኣብ መጻኢ ብዝበለጸ ንምውዳብ ንዘሎ ዓቕምታት ከም ዘመስከረ ብምጥቃስ ንተጻወቲ ጋንታታትን ኣለይትን ብዓበኻ ሓላፍነት ተሰኪሞም ንዘካየድዎ ኣባላት ፌደሬሽን ልዑል ምስጋና ኣቕሪቦም ኣብ መወዳእታ ዕውታት ጋንታታት ብሉጻት ስፖርተኛታትን ኣበርክቶ ዝገበሩን ካብ ኢድ ኣምባሳደር ዒሳ ኣሕመድ ዒሳ ካልኦት ዲፕሎማሰኛታትን ሓለፍቲ ውዳበታትን ሽልማት ተቐቢሎም ኤሪሊ 2021 ሱዳን ኣቐዲሙ እውን ዋንጫ ፈንቅል ንምዕታር 12 ጋንታታት ዝተሳተፍኦ ተመሳሳሊ ስፖርታዊ ውድድር ወዲቡ መንባሩ ይዝከር حرصت نزوبا حجاز كم أكل مدلوات نكرامات أب معقب ماين حمدن زتكورة سفيح ما تطان اتفتات يسلسل اللو أتي كاب زحلفة ورحلكات جميرو بولكن بجانتات ماتوتن أبني حرشة مريتا ذكر زلو فراتات تبز بلت ماين معقبن تحسو حمد بمهب تامن زحشة مهرت نمحفظ زعلم مخانو تساتف تجلسهم أتي وفراتات أب 15 محضرات كاب يكايد كم زلو زحبرة أب بيت صحفة حرشة نايت نزوبا كيلا معقب ماين حمدن إنجينير مرهو تسفاي زاقيت بتقلال كل 253 كيلومتر زالاتاتن بركت زبالة كترتاتن كم تسرح حبيرو إذا خمزيلون كله أبنو الزوا مايمنة تقماتو من محدار كابي مقابر تقابلا حدث ديغان مسرحن كجلجلات أنحو ديغا نمتسجانن كاب 10 جنبوت وفراتات لمعاتي سلاسل اللو معالتاوي شوعة 250 قول بسبب النوافرة نتسرح قدم كرامات نمزامو أبرتي عم يسرحو كم زلو دموه تساتفتي قليتام أب زوبا مأكل أب زركبات كلات عنا زسرحب بمحبر استطرنفو منسيات ب19 جنبوت بأكوب ولنتاو لكسدا ما كايدوم كاب أبالات نرس تسفايوت بأمنات نيرينا بزهاب وحبريتا كدم حجي ببولكي دامي لقسو كوانتا نبرو علامات ارنافوهم نتي ببولكم زكايد وزنبرو نتفتات بأرماعيا قباب نمغطالو كم زخونا قليتو كالوت أبالات بوغنوم موياوين تعنا بمخانوم ناقداسنت لكسدام بقبو كم زقنزبو متكاس أبالات بموساخ بزلع على كم زغطلو الرقاقيتهم زي خبركم تعذبتي زي صعب أخبروا زيناي ግብጽ እስራኤልን ኣብ ሞንጎ እስራኤልን ምንቅስቃስ ሓማስን ዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዘላቕን ምግባር ኣብ ዘኽእል ጉዳይ ዘትየን ኣብቲ ኣብ ከተማ ካይሮ ዝተኻየደ ርክብ ብዛዕባ ዝተበጽሐ ስምምዕ ዝገልጽ ወግዓዊ ሓበሬታ እኳ እንተዘየለ ነቲ ዝተበጽሐ ስምምዕ ንምውሓስ ኣገዳስነቱ ልዑል ምዃኑ ግና ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ወገናት ይእምቱ ኣብቲ ናይ ላዕሎ ሰመዝ ዝርከብ ጉዳይ ዳግመ ህንጸት ወሽመጥ ጋዛ ከም እተዘተየሉ ተፈሊጡ ኣሎ ግብጺ ብደብዳብ እስራኤል ዝዓነወ ታሕቲ ቅርጺ ወሽመጥ ጋዛ ዳግም ንምህናጽ ፍርቂ $1 ቢልዮን ሓገዝ ክትገብር
ክትገብር ከም ተመባጽዓት ይዝከር ኣብ መንጎ እስራኤልን ፍልስጤማውን ምንቅስቓስ ሓማስን ብዝተኻየደ ን11 መዓልታት ዝቐጸለ ግጭት ህይወት ልዕሊ 257 ከም ዝጠፍአን ከቢድ ትሕተ ቅርጻዊ ዕንወት ከም ዝወረደን ጸብጻባት ይጠቕሱ እቲ ደብዳብ ብመንጎኝነት ግብጺ ድሕሪ ዝተበጽሐ ስምምዕ ኣቋሪጹ ከም ዘሎ ይፍለጥ እስራኤልን ምንቅስቓስ ሓማስን በብወገኖም ከም እተዓወቱ እዮም ክሕብሩ ጸኒሖም ዘለዉ መንግስቲ ቻይና ስድራ ቤታት ሰለስተ ቆልዑ ክወልዳ ከም ዘፍቀደ ማዕከናት ዜና ናይቲ ሃገር ኣቃልሐን መንግስቲ ቻይና ነዚ ስጉምቲ ዝወሰደ ብዙሕ ህዝቢ ናይቲ ሃገር ኣብቲ ክበፅሖ ዝተደለየ መጠን ክድይብ ከም ዘይከኣለ ብምሕባር እዩ ኣብ 2020 ቁፅሪ ህዝቢ ቻይና ብ12 ሚልዮን ጥራይ ከም ዝወሰኸ እዚ ድማ ድሕሪ 1960 እቲ ዝተሓተ መጠን ምዃኑ ኣብ ዓቕሚ ሰብ ኣሉታዊ ጽልዋ ክህልዎ ከም ዝኽእል እዩ ክግለጽ ጸኒሑ ኣብ ቻይና ቀዲሙ ሓንቲ ስድራ ቤት ሓደ ቆልዓ ጥራይ ክህልዋ ንዝጸደቐ ሕጊ ኣብ 2016 ናብ 2 ክብ ከም ዘበሎ ይፍለጥ ይኹን እምበር 2 ቆልዑ ጥራይ ምውላድ ኣብ ማሕበረ ቁጠባዊ ገስጋስ ናይቲ ሃገር ኣሉታዊ ጽልዋ ከም ዝገበረ እዩ ተገምጊሙ በዚ ድማ ስድራ ቤታት ሰለስተ ቆልዑ ክወልዳ ዘፍቅድ ሕጊ ንምትእታው ኣብ ውጥን ከም ጸንሐ ይግለጽ መንግስቲ ጫድ ሰራዊት ሪፑብሊክ ማእከላዊ አፍሪቃ ኣብ ልኡላዊ ግዛእቱ ኣትዩ መጥቃዕቲ ከም ዝፈጸመ ትማሊ 30 ግንቦት ከሲሱ በቲ ንወተሃደራዊ ነውጣ ዕላማ ዝገበረ ስርሒት 6 ኣባላት ሰራዊቱ ከም ተቐትሉ መንግስቲ ጫድ ሓቢሩሎ መንግስቲ ጫድ መልሰ ግብሪ ክህበሉ ከም ዝኽእል የጠንቅቕ በምህላው ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ወተሃደራዊ ወጥሪ ተኸሲቱ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ገሊጾም ይኹን እምበር ብወገን ሪፑብሊክ ማእከላዊ አፍሪቃ ዛጊት ዝተዋህበ ወግዓዊ መግለጺ የለን መንግስቲ ጫድ አህጉራዊ ማሕበረሰብ ዓለም ነቲ ኩነታት ክከታተሎ ኣተሓሳሲቡሎ እዚ ኣብ መንጎ ጫድን ሪፑብሊክ ማእከላዊ አፍሪቃን ተኸሲቱ ዘሎ ሓድሽ ወተሃደራዊ ምትፍናን ንውሽጣዊ ፀጥታዊ ዘይምርጋእተን ሃገራት መሊሱ ዘጋድድ ምዃኑ ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይእምቱ መራሕቲ ኣባል ሃገራት ቁጠባዊ ውድብ ሃገራት ምዕራብ አፍሪቃ ማለት ኤኮዋስ ኣብ ማሊ ብዛዕባ ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ትማሊ 30 ግንቦት ኣብ ከተማ ኣክራጋና ኣብ ዘቃንዑ ኣኼባ ኣባልነት ናይቲ ሃገር ክውንዘፍ ከም ተሰማምዑ ተቃሊሑ ኣብዚ መራሒ ናይቲ ኣብ ማሊ ዕልዋ ዝፈጸመን ከም ግዛዊ ፕሬዝደንት መሳገረ መንግስቲ ኮይኑ ከገልግል ብቀዋማዊ ቤት ፍርዲ ናይቲ ሃገር ዝተመዘዘን ኮሎኔል ኣሳሚ ጎይታ ዝተሳተፈሉ ኣኼባ ክሳብቲ ተኣትዩ ዘሎ ናይ 2 ዓመት መሳገሪ እዋን ዘብቅዕ ኣባልነት ማሊ ክውንዘፍ እዩ እቲ ዞባ ውድብ ወሲኑ ዘሎ እቲ ውድብ ብተወሳኺ ኣልዕልዎ ንጸንሐ እገዳታት ዳግማይ ከጽንዖ ከም ዝኽእል እዩ ኣጠንቂቑ ነይሩ ኮሎኔል ኣሳሚ ጎይታ ብ29 ግንቦት ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ብ24 ግንቦት ዝተወስደ ዳግማይ ዕልዋ ተባሂሉ ዝተገልጸ ስጉምቲ ኣብ ማሊ ሰላምን ምርግጋእን ንምርጋጽ ዝዓለመ ከም ዝኾነ ኣፍሊጡ ንመሳገሪ መንግስቲ ማሊ ክመርሑ ተመዚዞም ዝነበሩ ፕሬዝደንት ባህ ንዳውን ቀዳማይ ሚኒስተር ሙኽታር ዖንን በቲ ዕልዋ ዝተፈጸመ ጉጅለ ድሕሪ ምቕያዶም ካብ ስልጣኖም ከም ዝወረዱ ይዝከር እዚ ኣብ ውሽጢ 9 ወርሕ ንኻልኣይ ግዜ ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ከቢድ ኣህጉራዊ ኩነኔ ኣስዒቡሎ ኣብ ማእከላይ ሸነኽ ናይጀርያ ካብ ዝርከብ ኣሕዳሪ ቤት ትምህርቲ ዛጊት ቁፅሮም ብልክዕ ዘይተነፀረ ተምሃሮ ብዕጡቓት ከም ተጨውዩ ይገዋሕ ኣሎ እቲ ትማሊ 30 ግንቦት ዝተፈጸመ መጥቃዕቲ ዝተሰነየ ጭውያ ኣብ ዝተፈጸመሉ ኣብቲ ቤት ትምህርቲ ልዕሊ 200 ተምሃሮ ከም ዝነበሩ ንሰመዝ ፀጥታ ምጥቃስ ማዕከናት ዜና ሓቢረን እዚ ፍጻሜ እዚ ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጀርያ ካብ ዝርከብ ዩኒቨርሲቲ ን40 መዓልታት ተጨወዮም ጸንሑ 14 ተምሃሮ ዩኒቨርሲቲ ከም ተለቁ ድሕሪ ምቅልሑ ድሕሪ ሓደ መዓልቲ እዩ ዝስዕብ ዘሎ እቶም ንምልቃቆም መባድልቲ ዝተሓተተሎም ተምሃሮ ዩኒቨርሲቲ ካዱና ዛጊት ብዛዕባ ዝተኸፍለሎም መባድልቲ ዝተዋህበ ሓበሬታ ኣለን ዝተጠልበ መባድልቲ ክኽፈል ንምስግዳድ 5 ካብቶም ተምሃሮ ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ከም ተለቁ ይዝከር እዚ ፍጻሜ ኣብ ውሽጢ 5 ወርሕ መበል 5 ምዃኑ ዝሓበሩ ፀብፀባት ኣብ ህዝቢ ራዕዲ ፈጢሩ ከም ዘሎ ይገልጹ ካብ ታሕሳስ 2020 መባድልቲ ንምሕታት ብውሕዱ 730 ተምሃሮ ከም ተጨውዩ መብዛሕትኦም ድማ መባድልቲ ተኸፊሉሎም ነፃ ከም ተለቁ ፀብፀባት ፀጥታ ናይቲ ሃገር ይረዱ መንግስቲ ናይጀርያ ነቶም ጉጅለታት ገበነኛታት ዝኽፈል መባድልቲ ነቲ ገበን የገርግሮ ከም ዘሎ ብምግላጽ ደው ክብል እዩ ክጽውዕ ጸኒሑ
ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ከዛኽረኩም ኣማሕዳሪ ዞባ ጋሽባርካ ኣብ ንኡስ ዞባ ከርከበ ሰላሰል ዘሎ ልምዓታዊ መደባትን ገስጋሱን ተዓዚቡ ኤርትራውያን ተቐማጦ እስራኤል ዱባይን ሰሜን ኢማራትን ጽምብል ናጽነት ብኽብ ዝበለ ማዕረግ ኣብዒሎም ሎሚ ኣብ ሞሸ ማእከላት ብዝተገብረ መርመራታት 33 ዜጋታት ብኮሮና ምልካፎም ተረጋጊጹ ግብፅን እስራኤልን ኣብ መንጎ እስራኤልን ሓማስን ዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተውሲ ዘላቕ ንምግባር ኣብ ዘኽእል ጉዳይ ዘትየን መንግስቲ ቻይና ስድራ ቤታ 3 ቆልዑ ክወልዳ ከም ዘፍቀደ ተገሊጹ መንግስቲ ጫድ ሰራዊት ሪፐብሊክ ማእከላዊ ኣፍሪቃ ኣብ ልኡላዊ ግዛእቱ ኣትዩ መጥቃዕቲ ከም ዝፈጸመ ከሲሱ